أرست زينة جزات تجري أكل جزات كل المحرق جركا بميدياتات مجوحة تحسد حق منقسن وعلى بريتوريان كم زقنا كابينة جزاو من محدار تجري جلسوا جزاو من محدار تجري بمسارة وعلى بريتوريان عم مربتنا كمل سنة جباء كبلو تمزابلتي زو معراب تجري جلسوا تمزابلت وجنات وحسنهم تحليو نخملسو حدنة مريحنة هزبن لعول قدا كم زلو أبوتات حيمانوت جلسو أرثوذكس توادو بيت كريستيان تجري أب وردا حوزين 25 زعنوا قدا قديس أجينا نقل قالوا تبكي سلام تعنا هبلنا خبركم تخطاتلتي تلفزيون تجرين الساعة زحزنا يوم على توزينات حزنا قريبنا لنا زينات الساعة بمراحة أنا دخلت طفلة بمدى ملكة قنقوة لمتحقوس بسم الله سومي استوديو تلفزيون تجري بمخان حبرناكم تانحيت كنقبرينا كسامو داتا مسانا تانحكم كتكتاتلو دما عدمنا أيو كم تخلق زين قبرو حتى ارت زينات زعلتنا قنقدم ما سارحتنا لهم قبرو خيدان دما اختغرو حبرنا كتاتل سلام تعنا هبلي كم يصنعكم خبركم تملكتنا للساعة زمرتنا يوم حاصرت زيناتات ناباخم كنبلينا مسانا صنحو بريزيدنت جنرال تادس ورده مس دايركتور بروجرام لمعات ودب حبرات هاجرات اب اثيوبيا زررب اكايدوم انتم بريزيدنت مس بروجرام لمعات ودب حبرات هاجرات دايركتور بروجرام مسنبات داغمه صنبران سراويت باسيل ماسي 22 ميازيا 2017 عام تمرت اب زنبرون صانحيت بزعبا مسنبات داغمه صنبران سراويت تግራይ زتيوم كيدي مسنبات اغرمت كالن داغمه صنبران سراويت تግራይ DDR قدم بسنك تكنيكاو صغم تقارصو مصنحو زحبر بريزيدنت تادس ورده إذا خيجي ربح أولوعل سلزخانة تتأخير خمس قصل جليزم مس نبات أجرمت كالن داغمت إمبران سراوي تجراي تتحيزو مملاس جزءات تجراي أب كبير كنتاس ركبوا تمزابلته حابي روح الرئيس جبا زي تقصو بريزيدنت جنرال تادس وعلى بريتوريا كي تشرار فأم فتصم نتجراي يخون إثيوبيا زهو ربحاز العالم خانو زتمال السلام كم زرقا قصن أغنزيبهم اتحزز جبر زلو KDDR صبوا مخانو زنادو دايركتور بروجرام لمعات ودب حبرات هاجرات اب اثيوبيا بقدوم اتخيدي تطناخيرو نخصل مسناي فيدرال اكالاتن لجست هاجراتن حبيركا هافتناي متاخاب سراح كم زسلاسل غليصم بيت صحفه بريزيدنت كم تصبصبو بيت مخري وردا صراء ومبرتا ورا مريت برست دنن سدت مناسين زي تفتحو فتناتات اتا وردا خوينم قصيلم كم زلو افليطو ات بيت مخري ابرا عيزبن مبل 4 سرع غبايو زاغيد كفتحو زي كالو صقمات بزتوادد منغدي زي ممراح زولدوم خانو ابلات ات بيت مخري غليصوم مكتل افو غباي تا وردا ممهر غبر مدهن حيلو بوغنوم زقصلو زلو صقمات دو نخبلو بتخرت كسرحلم كم بيت مخرفتا زلا غزي سراحت كتتلن قصطرن كم زكايدو أتحساسيبهم أما حداري وردا صراء ومبرتا أيتهافتو برهانة أبز حالفو 9 توارح كم وردا أفتر عدل سراح أمعك أبتقلن هافت زفترون نتربحنا سدرا سواتن تملست تقارلتن كومدما أبسرحت مسارت المعات زحشة فتصامة خمز اللوبريهم كم تصبصاب قدايات كوميونيكيشن وردا صراء ومبرتا أورد حساء زر زي حقاوي حنصت أبايتن ورا مريتن بمرداتا خطف بمقبار زوررو أكلات حقاو سقمت 5 وصدم متحبابري قبر حيلي ورد حساء آيت إلياس قبرو حبيرم مريتن كف نعسل بزبل مريح قال توكلتت أبياتاتن ورداتاتن أبستخايد مدرخ مبره زهابو متحابر قبر حيلن حالف بيت صحفر زفر سلام انصتان ورد حساء آيت إلياس قبرو زي حقاوي حنصت أبايتن ورا مريتن تنك سناي من محدار
ምምሕዳር ኮይኖም ምህላዎም ኣፍሊጦም ኣፍታ ወረዳ ብዙሓት ዘይሕጋዊ ህንፀት ኣባይትን ውራ መሬትን ካብ መምርሒ ኣዋጅን ደንብን ወፃኢ ይውረሩ ምህላዎም ዝገለጹቶም ሓላፊ ተዋዲድካ ምስራሕ ቀዳምነት ከም ዝወሃብ ኣብሪሆም ብብርኪ ወረዳን ጣብያታትን ተጣይሹ ዘሎ ግብረ ሓይሊ ቁልፊ ዕማማት ከም ዘለዎ ዝገለጹ ዋና ኣመሓዳሪ ወረዳ ሕሳኣ ኣይተሙ ዘይደበብ ብወገኖም ጠንቂ ሰናይ ምምሕዳር ኮይኑ ዘሎ ውራ መሬት ብምዕጋት መንበር ስድራ ስዋኣትን ሃርበኛት ተጋደልትን ምርግጋጽ ብቀዳምነት ከም ዝስራዕ ኣብሪሆም ከም ጸብጻብ ርክብ ህዝቢ ወረዳ ሕሳኣ ኣብ ወረዳ ታሕታይ ቆራሮ ጣብያ ዓዲ ኮኸብ ካብ ተወከልቲ ሕብረተሰብ ዝተረኸበ ዋዕላ ሰላም ከም ዝተሳለጠ ተገሊጹ እቲ ዝተኻየደ ዘተ ኣፍታ ወረዳ ገበንን ስጋት ገበንን ክቕነስ ዝኽእል ሕብረተሰብ በዓል ዋና ኮይኑ ንክሳተፍ ርድኢት ንምፍጣር ከም ዝኾነ ተሓቢሩ ዋና ኣዛዚ ፖሊስ ወረዳ ታሕታይ ቆራሮ ተጋዳላይ ማዓሾ ኣስመ ከም ዝገለጽዎ ከም ወረዳ ዝፍጸሙ ገበናት ኣቐዲምካ ናይ ምምካን ስራሕቲ ምስ ሕብረተሰብ ብምርድዳእ በብጣቢኡ ዝካየድ ዘሎ ዋዕላ ሰላም ወሳናይ ምዃኑ ሓቢሮም ከም ወረዳን ገበን ስጋት ገበንን ንምቕናስ ዝለዓለ ትኹረት ተዋሂብዎ ምህላው ዝገለጹ እቶም ሓላፊ መላእ ሕብረተሰብ ኣካል ሓይሊ ፀጥታ ክኸውን ይግባእ ኢሎም ከም ጸብጻብ ዜና ጉዳያት ኮሙኒኬሽን ወረዳ ታሕታይ ቆራሮ ነዚ ሰዓት ዝመረጽናዮም ሓጸርቲ ዜናታት ዛዚምና ልዋብ ገብረ ኪዳን ምሳኹም ጸኒሐ ሰላም زخبركم تملكتنا حزدما بزرزرنا بنريم ጸብጻባት ዝዕለቲና ክንገብር ፈለማይ ንገብሮ መግለጺ ካቢኔ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ሓደ ሚድያታት መንግስቲ ፌደራልን ክልል ኣምሓራን ሕገ መንግስቲ ተሃገርን ውዕሊ ፕሪቶሪያን ብዝጻባን ብዝጥሕስን ኣገባብ ምዕራብ ትግራይ ኣካል ግዛት ክልል ኣምሓራ ከም ዝኾነ ተገይሩ ተደጋጋምቲ መልእኽትታት ክሓልፍ ምግባር ንውዕሊ ፕሪቶሪያ ዝጥሕስ ብምዃኑ ቁልጡፍ እርማት ክግበረሉ ካቢኔ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ተሓሳሲቡ መግለጺ እቲ ካቢኔ መሰረትና ዮሃንስ ብርሃነ ከም ስዕብ ከቕርቦ እዩ ካቢኔ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣብ እወናዊ ጉዳያት ኣመልኪቱ መግለጺ ኣውፅኡ ከም ዝፍለጥ ይብል እቲ መግለጺ ከም ህዝቢ ናይ ህልውና መሪ ተጋድሎ ክነካይድ ድሕሪ ምጽናሕ ዘላቒ ተጻብኦ ደው ብናይ ምባል ውዕሊ ተኸቲሙ ኣብ ክልል ውዕሊ ኮይና ሰላማውን ፖለቲካውን ቃልሲ እናካየድና ምዃንና ኩሉ ዝርድኦ እዩ ይብል ምእንቲ ሰላም ክበሃል ሕገ መንግስታዊ ወሰን ትግራይ እንተይተረጋገጸ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ኾነ ኣብ ማዕቆቢ ማእኸላት ዘሎ ህዝብና ንምግላጹ ዘደንፂ ህይወት እናሓለፈ ከም ህዝቢ ተወሰኽቲ ዋጋ እናኸፈልና እንተኾነ ውዕሊ ፕሪቶሪያ ብምሉእነት ክፍጸም ካባና ተፅቢት ዝግበር ኩሉ እናፈጸምና ንርከብ ይብል ካቢኔ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዘውፅኦ እዋናዊ መግለጺ እንተኾነ ሓደ ናይ ፌደራል መንግስቲ ሚድያታት ናይ ክልል ኣምሓራ ሚድያታት ኮሙኒኬሽን ሕገ መንግስቲ ተሃገርን ውዕሊ ፕሪቶሪያ ብዝጻባእን ብዝጥሕስን ኣገባብ ምዕራብ ትግራይ ኣካል ግዛት ክልል ኣምሓራ ከም ዝኾነ ተገይሩ ተደጋገምቲ መልእኽትታት ክሓልፉ እናተገበረ ከም ዘሎ ይገልጽ ኣብ ወርሒ ሚያዝያ 2017 ዓመተ ምህረት ጥራሕ ካብ ዝተመሓላለፉ ንምጥቃስ ቤት ጽሕፈት ኮሙኒኬሽን ክልል ኣምሓራን ኮርፖሬሽን ብሮድካስቲንግ ኣምሓራን ሚያዝያ 8 2017 ዓመተ ምህረት የተከዝየ ትውልድ የተከዝየ ዘብነቱን በተግባር ማሳየት ይጠበቅበታል ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ኣብ ዝዘርግሕዎ መልእኽቲ ሕሞራ ኣካል ክልል ኣምሓራ ከም ዝኾነ ገይሮም ብምቕራብ ብግልጺ ንውዕሊ ሰላም ፕሪቶሪያ ዝጻባእን ሕገ መንግስቲ ተሃገር ዝጥሕስን ኣዝዩ ሓደገኛ መልእኽቲ ኣመሓላሊፎም ይብል ኣብ መግለጺኡ ትካል ፕረስ ኢትዮጵያ ክፍሊ ቋንቋ ትግርኛ ብወገኑ ሚያዝያ 1 2017 ዓመተ ምህረት ኣብ ዘቃልሑ ዜና ክልተ ዞባታት ኣምሓራ ማለት እውን ጎንደር ሕሞራ ዘራኽብ ፕሮጀክት መንገዲ ይጽገን ምህላው ብምግላጽ ሕሞራ ኣካል ክልል ኣምሓራ ገይሩ ብምቕራብ ተመሳሳሊ ሓደገኛ ዜና ሒዙ ወፂኡ ምንባሩ እውን እቲ መግለጺ የዘኻኽር በተዘማዲ ሚያዝያ 20 2017 ዓመተ ምህረት ከተማ ጎንደር ንምልማዕ ብዝብል ኣብ ከተማ አዲስ አበባ ሸራተን አዲስ ላዕለዎት ሓለፍቲ ፌደራል መንግስቲ ኣብ ዝተረኸበሉ ኣብ ዝተሳለጠ እቶት መተኻኸቢ ቴሌቶን ብስም ወልቃይት ጸገዴ ሰቲት ሕሞራ ወፋያ ከም ዝተመርከተ ብቐጥታ በመራኸብቲ ሓፋሽ ብምትሕላፍ እዚ እውን ምዕራብ ትግራይ ኣካል ክልል ኣምሓራ ከም ዝኾነ ጌርካ መልእኽቲ ንምትሕላፍ ዝተገበረ ውዲት ምዃኑ የብርህ እዚ ከምዚ ዝኣመሰለ ተግባር ንውዕሊ ፕሪቶሪያ ዝጥሕስን ንዝተጀመረ ከይዲ ሰላም ዝጎድእን ግጭት ክደግስ ዘኽእል ብሕታዊ ጉዳይን ኣዝዩ ሓደገኛ ተግባርን ይብል ካቢኔ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዘውፅኦ እዋናዊ መግለጺ ካቢኔ ግዝያዊ ምምሕዳር ትግራይ እዚ ተግባር ብጥሪ ከም ዝኾነኖን እዚ ብወገን ትካላት ሚድያን ኮሙኒኬሽን ክልል ኣምሓራ ዝግበሩ ዘለው ሓደገኛን ተደጋገምትን ሽርሕታት ንማሕበራዊ ስኒትን ሕውነትን ክልቲኡ ህዝብታት ዝጎድእ ብምዃኑ ካብ ዘይግቡእን ውዕሊ ፕሪቶሪያ ዝጻብኣን ተግባሮም ክዕቀውን ንጽውዕ ይብል
መንግስቲ ፌደራል ውን እዚ ጉዳይ አጻሪው መረምታ ስጉምቲ ክወስድን ነባሪ ሰላም አበ መስፋን ቁልፊ ተራ ዘለዎ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ብሙሉነት ንኽፍጸም ግብኡ ክዋጻእን ጻውዒቱ አቅሪቡ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ በመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ናብ መረበቶም ንኽመልሶም ዘኽእሉ ስራሕቲ ክሰርሕ ከም ዝግባእ ኣብ ከተማ ዓብዪ ዓዲ ዝዕቀቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ገሊጾም ንጸብጻብ ንጉሰ ማረ ገብረ መስቀል ኪሮስ ካብ ዝፍረም ልዕሊ 2 ዓመታት ዝሓለፎ ስምዕ ፕሪቶሪያ ዛጊድ ተግባራዊ ብዘይ ምዃኑ ብሰላሕታ ንጸንት ኣለና ዝበሉ ኣብ ከተማ ዓብዪ ዓዲ ዝዕቀቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ካብ ዋና እዋን ጸገሞም ካብ ዝኸፈአ ናብ ዝገደደ ይሰጋገር ምህላው ይዛረቡ 4 ዓመት ዝኣክል ተስፋ ጽባሕ ልዕሊ ጽባሕና ተባሃለ ዘለናሉ ተጸቃቂጡ ሕብረተሰብ ኣብ ልዕሊ ሰብ ተጸቃቂጡ ብጥሜትን ርስሓትን ተሃሲሙ ሕብረተሰብ ማለት ስለዚህ ሕዝቡን አጠጋም ደረጃ ለና ሐዝኛ መጨረሻ በተለይ ሕዚ አው ዝመረረና መጨረሻ እጽሕና ኣለና ማለት ምንም ታብዚ ሕዝ ክንጻወረና ንኽእል መጻወር ዓቕሙ ነርና ወላ ኣእምሮና ክንጻወራ ይኽእል ሕዚ ዝበጥሕና ዘለ ከም ተመዛበልትና ምዕራብ ጸገም ኣሎ ሕማም ኣሎ ዕርቃን ኣሎ ካሊ ሲትረፍ ካሊስ ቆንጨ ኣሎ ተኳን ለብጣዕሚ እዮም ህፃውንቲ መደቀስ ሲና ዘለና ኮፊና ዘለና መናወርና ያወደሰ ብጣዕሚ ኮፊና ኣሎ ብጥሜት ብቁሪ ብሕማም ኣብ ሓደ ዶርሚ ልዕል 54 አንትፋስ ኢና ነና ማለት ቁንጭ ትኳን خليخ حمام ني ማለት ንዓናን ንኸማና ዘለ ሕብረተሰብ ንረድእ ነበርና ሰባቲና ህዝቢና ሕዚ ተመዛቢልና ዝኹሉ ስቃይ ወፅሕና ኣይተጸበነ ዝኹሉ ስቃይ ወፅሕና ንሕናስ ኣይተጸበነያን ማለት ስለዚ ሕዚ እውን ኣብ ዝኸፈአ ደረጃ ኣለና ሰብ ይሞተና ኣሎ ሰብ ይሓመና ኣሎ ናይ ኣእምሮ ጸገም ፍጠርና ኣሎ በብመዓልቱ መጻእ ጉዕዛና እንታይ ምዃኑ ስለ ዘይርዳእና ኣብ ጸልማት ኒና ትብልናስ ምንም እንታይ ጸልማት ይበቃ ወጊ ሕመሸ ምንም ለውጥ የብልና ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ናብ መረበቶም ንክምለሱ ድማ ግዚያዊ ምሕዳር ትግራይ ጻዕሩ ብምሕያል ስቃይን መከራን ተመዛበልቲ ንኸብቅዕ ታሪኻዊ ሓላፍነቱ ክፍጽም ይግባእ ይብሉ ካብተን 8 ሓንቲ ተመዛበለ ዓዲ ክምለስ ቀዳም ስራሕም ገይሮም ክሰርሑ ከም ዘለዎም ፌርማ ፈሪሞም ርኢና ኢና እስካዕ ሕዚ ጠብቱል ስራሕ ይረአና ብዛዕባ ተመዛበልቲ ክዝረቡ ነው ሰማዕና ፕሬዚደንት ተቀየረ ንዓና ለውጥ የብልናን ማለት ለውጥና ንሕና ስራሕ እዩ ለውጥና ንሕና ተኸይድና ዓድና እዩ ለውጥና ንሕና ተሲና አፍታ ንደልያ ቦታ ስራሕ እንታቲና ንስራሕ እውን ዝማቻቸው መንግስት ተሪና ለውጥ ንሪ ማለት ተስፋ ሻዕጥን እحنا ነርና ሕጂ ግን ናብ ተስፋ ምቁራጽ ናብ ምጽናት ንበጽሕለና ማለት እዩ ሕዚ እውን ዝምልከቶም አካላት በትውዕል መሰረት ናብዛ መረበትና ናብዛ መንግስት ዝሃበና ገዛና ከመልሰና ንላው ማለት ወይዛኹም ያቅ ንሽተን ሕሰው ስለሰብ ምዃንና ሰባት ከማኹም ሰባት ምዃንና ሕሰውልና ያቅ ሕዙን ምስ ፌደራል መንግስቲ ምስቶም አደራደርቲ ኮሚቴ ኮይኖም ኣብዛ ሓፀረ መዓልቲ ብዝኾነ ይኹን ኣብዛ ሓፀረ መዓልቲ ነው ቦታና ክመልስና ኣነ ተስዊት ዝገብር ማለት ተመዛበልቲ ኣብ ዓጸባ ኮይኖም ሓምሻይ ክረምቲ ክሕልፉ ኣጸጋም ምዃኑ ብምግንዛብ መንግስቲ ፌደራል ኮነ ካልኦት መድረክቲ ኣካላት ነቶም ወገናት ንምምላስ እጃሞም ከበርክቱ ኣብ ከተማ ዓብዪ ዓዲ ዝዕቀቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ጸዊዖም ግዛታዊ ሓድነት ትግራይ ንምርጋጽን ተመዛበልቲ ወገናት ውሕስንኦም ተሓልዩ ናብ መረበቶም ንምምላስን ሓድነት መሪሕነትን ህዝብን ትግራይ ልዑል ግደ ከም ዘለዎ ኣቦታት ሃይማኖት ገሊጾም ኢየሩሳሌም ገብረመድህን ከም ስዕበ ዋዲዳቶላ መረጋጋጽ ግዛታዊ ሓድነትን መምላስ ተመዛበልትን ሓዊሱ ዝተፈረመ ውዕሊ ፕሪቶሪያ ዛጊድ ብዘይ ምትግባሩ ስቃይ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ዝተመዛበሉ ወገናት ሕዝውን ይቕጽለሎም ሓምሻይ ክረምቲ ኣብ ኬንዳ ኸይሕልፉ ኣብ ስጋ ዝርከቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ኣብ ዝሓፀረ ግዜ ናብ መረበቶም ክምለሱ ሓድነት መራሕትን ህዝብን ወሳኒ ምዃኑ ኣቦታት ሃይማኖትን ካልኦት ወገናትን ይገልጹ እግዚአብሔር ኣምላኽና ኩለ ሓደ ኹን እዩ ዝበለ ተፋቀሩ በይናትኩም ይዝበልና በብዘለኹም ተፋቀሩ ይዝበልና ስለዚህ በብዘለና አንተ ዘይ ተፋቂርና ትጥሜት ዞም ጸለኹለ ሓድነት ዘይ ምህላው እዩ ጻም መከራት ሕማም ትሞት ኮታት ኩሉ ዞም ጸዘሎ ሓድነት ዘይ ምህላው እዩ ስለዚህ ናይ ሓድነት ዘይ መጠርነፊ እንታይና ኩሉ ነገራት ጸገምናን ውሽጢ ገዲፍና ህዝብ ትግራይ ንምድሓን ሓደ ንምዃን ያበቃ ሓምሻ ዓመት ዝሓዘ ከማሙቁ ገዙ ዝወፀ እምድማ ተሃያብ ህዝቢ ወይ ድማ ተለጋሰ ህዝቢ ዝነበረ ህዝቢ ወይ ድማ ተሰደድ ለውዓል ኮይኑ ሰደድ ዝነበረ ህዝቢ ኣብዚ መከራዚ ካብ ዝወደቀ 50 ዓመት ሒዙሎሞ ለዚ መሰረት ገይራ ዓለም ክትሕግዞ እዩ ዝግባእ ዓለም ከምቶም ካልኦት ዝተፈናቀሉ ናይ ዓለም ዘለዉ ማሕበረሰብ ከምኡ ምልክዕ ክትሪኦ እዩ ዝግባእ ዜጋ እዩ ዝመውት ዘሎ ሰብ እዩ ዝመውት ዘሎ ውልቀ ረብሓ ውልቀ ምሽማይ ዝብል ካብ ህዝብኻ ምውዳእ ታሪኽ ካሊእ ይውል ካብ ክልልና ጀሚሩ ክሻ ፌደራል
نقدم حنتا دو دقان تخبيرا جزءان تخبيرا نبدي حرويتا وقت تحرسن كتقط قطنيات جمر دقان تزي خبيرات مريت من ما يتقط قطنا يتحرسن أراوي زقدام ورون أو كنتي صغري نحنا ونكم يزقبر ذلوانا كاب كل الناس بسلطان جمر كان يوعلم مش ما ينبر بأبو البرتوريا ولا تقوار قني اللي حادث ديما أنا يوعلو حادث ديما أنا يوعلو فيدرالي هون كل الناون أو كنور أنت خوينا ما بسلطان كتنبر هزون تخبير كاي هزون تام محادير كاي هزون أبغز أنت مليس كاي هزون تتعاقف كاي حدنا تفوتير كالي أنا بلعلو خينكا حاولنا نزح حزو توتين كايو دحرت هزم مهلا أخا بعد أتيكم زور زردنا أنا دياسبورا تجارو تمزابل تكملسو دمت أمن الناس معتقني حميم زبالو زم أبوتات حزون تجمع وجنوم ترديهم زجبرو وزن ورق عالسي أنا خيرهم كقتلو يجبا إلهم ያው ጥምየት كل زيو هذا ጥምየት ህዝና زهل الله زمت الله خلأي بناي سند بنا ጭንቀት ርሱ ተዛዊ ርሱ ተዋላሽው ስለዚህ ነዚህ خد حنت خوينو ግን هذا خلا ناي بوليتيكا مرحتينا حدا خون كون لنا بفلاي حزي قبرت سنة لا وصلوا أو الخدل ساعات نركب حجي ومبونا بزح جزنا زنورو ما يزقروا لنا زنورو حكمنا زقروا لنا زنورو إحنا يسبق خلي زقروا لنا زنورو حز الصوم لا لقوي ولا وصي يخدلوا أبكين دا ما يزقرب يلن حجي أبز حز ساعات خلي قرب أكل يلن سلازي أبز حز الساعات زيا ناي تجارو حد الناس تنكرلوا ناي وشت يخون ناي دقة أبز آدم ما دياسبورا زلهم كم تا نايت مالي كم تات مالك يتفعل لهم لثلاثة عامات لجورهم مو أسواق نأدى لنا هزونا يموت الله هزونا يتقفل الله هزونا سنتي في السماء الله سلازي هزو عالم حزكرود الله أو لورهم لساعات عالم سميعكم كاب سنتت تسترى توديو سرفنا لزر نخون سواء تريفنا أين حجي تزر القوان استرفه هزو لما حزي أو كبير حرقاني بقلطف نام مربتنا بزي مملاسنا قداي موتن سقاي نخون لنا زبالو زم بوتات كله زملكتو أكل أم مملاس تمزابلتي تأمتجيرو كسرح تقويعم هاجر سبكات يقرأ هاجر سبكات زوا معراب تجري بروجكت حدا قدوس نحد بيت السبع عرسة متحققاز علاو جيروم إذا بروجكت كان مربتهم مستمزابل وجنات نمحقاز زخ المخانو دماء تجلسوا يرساليم جرو مدينة توسخلوا أب منبر سلامة كساتي برهان أرثوذكس توحد بيت كريستيان تجري هاجر سبكات زوا معراب حمورا زت وتنم كاب مربتو نستمزابلن نستسددن حزب زوا معراب تجري نمحقاز زخ البروجكت حدا قدوس نحد بيت السبع عرسة متحققاز علاو خوينم بروجكت حدا قدوس نحد بيت السبع عرسة متحققاز تمزابلتي زوا معراب تجري نام مربتهم كساب زملسو زلوم محبراوي قطباون سن البناون تقمات نمقلاز مخانو ليك باباس هاجر سبكات حمورا بوصاوناتنا إلى بريهم إذا كحجاز زقبام أكلات الناس نعنا بتي كوميتي بلنا الناس نعنا خنا قربنا نسخاتكم لما حادثة نحجاز زخافدكم أيكونن إذا تحجزون حاجز دما بقى تانا تتحجز أكل نبعلو أكاونت ينزأتوا ملو أدراشة هو هفكم يو ملو أدراشة ملو أكاونت ملو أنت قطر سلكي أفضل لكم ممكن يكون بتقص أصروان دحر جزء أنا جلست على سبب حناية ثاني أساس حادث سبب حناية يلكمون أو قدم سوينا أو قدم زاهرن موجس ترخلو عبي منفساوي سبأوم متحوار زاد اللي كنا تعطي زخونة هزي زي بروجكت أب تجمع زركابو تمزابلتي أجل جلوت حكمنا منبر جزاء عدل سراحن عدل تمرتن كرخبو زجبريلهم حادث مخال مالت تازة تحتت $50 يا تا بروجكت $50 من الوقت نوانا تمنزيران أو 6,000 حمش تميتنا كواوي تخون بحزز الله من الزاري بحدا نمر بحدا نبلع بحدا نتحقاقز نردادا زبل سبقاونت زتلابسة التحساس بايو ناتسا نمبر تزولنا نقر تخافيلنا من مار انت جميرنا تعدنا أنا تأخذنا ولا ثاني شيء تجريس نتجار أخلتيه. عكايد سرح منفسه كوليج فريمناتوس بتعاون يوحنس بوجنم تمزابلت النمحجاز خل ببعمو كحجز تقويعم. سلك زيابهر زبوناون أفتح جرس بكتم كيدم حزبكم مرحو وانجيلكم هرو. حزكوا زموتهم من زازن. زتج أنا أمر قاعد أيوم منبر ناونجيل ممهروني أتو. نتاي بوتاي باللومون. معرفي باللومون لو ما عنتي أفتح هذا الدبتري أو أفتح هذا صلاح لما عن طريق أفتح هذا طريق أنتم مشوا ما يحضروا. أنتوا وقحوا ما بصير جام مكينة يحضروا. أرخفوا.
أرى خفوي تقرأي رخي وينهز خفوي دقي خفوي دقي سلازي እግዚአብሔር ይባርክኩም እስኻትኩም ናይ ዘኹም ሊቃውንተ ቤተ ክርስቲያን አጽንዕዎት ህዝብኩም ነምህሮ ይዘኻበልዎ እግዚአብሔር ጽባሕ ከውጓሕና ይኽእል እሞ ሓደራ ሓደ ሰብ ብስርዓት ብዘለዎን ብኹሙትየን ዝረድኡን ብዝፈልጦ ዝርዳኡን ብዝራኸበሉን ዝረድኦ ኢና ክንከይድ ኢሉት ፕሮጀክት ተቐሪጹ ዘሎሞ እግዚአብሔር ይሓግዝኩም እግዚአብሔር ይባርኸና ዘዘራርብናዮም ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ብወገኖም በመንበረ ሰላማት ሓሲቡ ዘሎ ፕሮጀክት ሓደ ግዱስ ንሓደ ቤተሰብ ዓርሰ ምትሕጋዝ ጸገም ተመዛባላይ ዘቃለል ብምዃኑ ቀልጢፉ ናብ ተግባር ከኣቱ ይግባእ ኢሎም ካብ 2013 ጀሚሮም ዲያስፖራ ቅዱሳት ናይ ክርስቶስ ፍቅሪ ዘሎም ናይ ደቂ ሰባት ፍቅሪ ዘሎም ንሓጎዝና መጽዮም እዮም ህዝብ ኩሉ ብትወጽሉ ፕሮጀክት ሓደ ዝብል ርዱኡና ኢና ንብል ሓና ዝኩሉ ርዱኡና እግዚአብሔር ዓስበኩም ርዱኡና እዚ ፕሮጀክት በሃገረ ስብከት ዞባ ምዕራብ ትግራይ ሕሞራ አተሓባባራይነት ዝቆመን ብቡፃን አበው ሊቃነ ጳጳሳት አቡነ ናትናኤልን አቡነ ቄረሎስን ብላዕለዋይ ዝምራሕን ቀጥታዊ ክትትል ቁጥጥርን ዝግበረሉ ምዃኑ ንምፍላጥ ተኻኢሎም ኣብ ወረዳ ሓውዜን ዝዓነወ 25 ጎዳ ጉድማይ ጸጊና ናብ አገልግሎት ከም ዘብቃዕት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ ፍሊጣ ደረስ ብርሃነ ተወሰኸሎ ወይዘሮ መድህን ወልዳይ ነባሪት ወረዳ ሓውዜን ጣብያ ማይ ካድረየን ብዝሓደረን ሕማም ምኽንያት ነዊሕ መንገዲ ተጓዒዘን ማይን መርካብ ተጸጊመን ምጽንሐን ይገልጻም ኣነ ብዙሕ ጸገመለን ብውልቀይ ካብ 10 ደቂቃ ካብ መንገዲ 20 ደቂቃ ከይትጓዓዝ ይብለኒ ናይ ፌስላ ሕማም ጸገመለኒ ማይ ለማዓልቲ 5 ሊትር ይፍቀደኒ በዓለ ጉዕዘለ ጓዓዝ ይኽእል ማይ ብዘይ ማይ ብዙሕ ጸገም ብዙሕ ከርተት ነይሩና نلوعلي سب لمينا قلع لمينا لهم اللي قلع يبلي كاو قشتنا وصيت لكالي قشت نخد نيرنا سنك ماي مالتي بس حس اجمور رخيب انا اللي عليه مالتي بزي ماي عليه حدري يخوني القرو رس لنفسي قال نفسي 5 لتر ماي فقدن المعالت بحكمنا مالتي مسجن املاخ زي قبل تعريت وفيلنا እዘን ወገን ሓዊሱ ብዙሓት ነበርቲ ጣብያ ማይ ካድሮ ኣብ ጸገም ከም ዝጸንሑም አረዲኦም መንገዲ ሰዓት ንኸድኒርና ኢና ኣብዚ ሰዓት ግን ምስቲ ሕማማትና ምስቲ ሽግርና ምስቲ ጸገምና ዛማይ እዚኣ ካብ ትመጽእ 10 ሊትር ሒዝና ብራኳና ሒዝና ኣዲሕና ንኣትለና ኢና ሓሙሽተ ብምባታት ኣለዋና ኩለን ዓኒን ብስንክ ጸላዕ ዓኒን ፈቆዶ ኸርተት እናበልና ብፍላይ ደቂ ኣንስትዮ ምስ ቆልዑና ካብ ካሊእ ጣብያ ኸይድና ኢና ማይ ንቐድሕ ነርና ጽሩይ ማይ ክንሰትል ገበርኩምና ብጣዕሚ እየ ለመስግን ሕዱር ሕማም ዘለዎ ኣለውና ብቻት ግዜ ዘምጾ ብዙሕ ነገራት ስለ ዘሎ ኣዛማይ እዚኣ ተሰይራ ተባላሽያ ብሰንክ ጸላዕ እናሃለወት ግን ፎዶ ኸርተት ናሃለ ኣብ ርእሲ ሕማሙ ኣብ ርእሲ እርጋኑ ኣብ ርእሲ ነፍሰ ጸር ምሽካማ ፎዶ እናኸደት ነይራ ዘውዝን ሕብረተሰብ ተሐጓሱ ወሰን ይብሉን ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ መንበረ ሰላማ ከሳቴ ብርሃን ጎና ጎኒ መንፈሳዊ ልኡኽተኣ ጸገም መስተማይን ካልኦት ተዛመቲ ስራሕትን ኣብ ምፍታሕ ትነጥፍ ከም ዘላም ኣካቢ ኮሚቴ ህጹጽ ሓገዝ መንበረ ሰላማ ከሳቴ ብርሃን ብፁዕ ሊቀ ጳጳስ አቡነ አረጋዊ ገሊጾም ጠቅላላ ሰሞኑ እዚ ኣብ መላእ ትግራይ ልዕሊ 200 ጉዳጉዲ ይስራሕ ኣሎ ቀጽልና እውን ናብ ዛታ አካባቢ ንኮሮም አካባቢ ኢና ንኸይድ ብሰሜን እውን ከምኡ ኣብ ኣዲያዎታት ካልእ ጠቅላላ ዘለው ላኩል ኢና ንሰርሕ ዘለናሞ እዚ ታይ ማለት እዩ መንበረ ሰላማ ተሓጋዝ ተይኮነስ ሓጋዝ እውን ምዃኑ መንግስቲ ይኹን ማንም ካልእ ትካል ኣብ ህዝቢ ዝጠቅም ስራሕቲ ክሰርሑ ካብ ዕንክሊል ካብ ምጽላእ ካብ ምፍልላይ ናብ ህዝቢ ዝጠቅም ዝዓነወ ንብረትና ዝዓነወ ማያትና ዝዓነወ ህዝብና ዝደኸየ ህዝብና ክሕግዙ ዘለዎም ዝብል ናይ መንበረ ሰላማ رأيه أكاد سراح كوميتي هسوس حاجز منبر سلامة بوسو أبن سلامة بوغنم زفلمو مقبار سناي سرحتي بسنك حسرت ندادي انكفات كم زخونم يقلصم ندادي شيطل هم قد سلازي نبي تابيز مسألة دادي إسشيط زلبدك نحنا هزبنا نحنا خونا خمانا زبله نخلم العلاي تحتاي ندادي خلم من كله سينو كشجر كود كله نتي انكفات وني مسلازلو بعل درشا أكل زيو كتكرو لي قبا أما حداري وردا حوزين آيت قبرج ورقس ولد جدان بوغنم أبتا وردا إسران حمشتن زعانوا ما يقودا قدي تسأجينن أقل قلت كم زبقا حبيرم زخوم زيولا قدس تقبار أو ناي مسرت لمع سرحتي أو ناي ماي أو تسأجم محور السب كيدكا وغنا محجاز زعرقز أمي زيركا مرأي تحكمي محجاز أو تكالات كيدكا أو قد نخم لنا إلكا ناي سلام أبو ناي حيمانة أبو أمخان
ዳርጋ ሓድሽን ዝለዓለ ክብሪ ዝውሃቦ ታሪኻውን ስለ ዝኾነ بسم هزون من محدار ورد حوزين أنا وزل على مسجنا لنا سينودوس منبر السلامة كساتي برهان برك كل الحمش تميتي زعنوا قدا قدماي سجينام نافتت أكمت المفتاح تسرح كم زلان زاجر كل تميتي تسجينا ناو أقل قلت كم زاتوا مرد تخائلهم ንሰራሕተኛታት ቢሮ ትምህርቲ ትግራይ ነፃ ምርመራ ዓይኒ ተኻይዱ እቲ ዝተጀመረ ፕሮጀክት ወፍሪ ነፃ ምርመራ ዓይኒ ክሳብ ሕዚ ኣብ መቐለ ዝዋዶ ምብራቕን ማእከላይን ኣብዚ ተመረፃ 30 ኣብያተ ትምህርቲ ንልዕሊ 40,000 ተማሃሮ ተበፅሓይ ከም ዝኸውን ቢሮ ጥዕና ትግራይ ኣፍሊጡ ኣሎ ንዝርዝሩ ሃይለስላሴ ገብረ ሚካኤል ንሰራሕተኛታት ቢሮ ትምህርቲ ትግራይ ነፃ ምርመራ ዓይኒ ተኻይዱ እቲ ነፃ ምርመራ ዓይኒ ቢሮ ትምህርቲ ቢሮ ጥዕና ትግራይን ላይት ፎር ዘ ወርልድን ሓፈሻዊ ሆስፒታል ኩሓን ብሓባር ተኻይዱ ምክትል ሓላፊ ቢሮ ትምህርቲ ትግራይ ኣይተ እስማዒል አብዱራህማን ኣብ ተማሃሮ ዝተጀመረ ነፃ ምርመራ ዓይኒ ኣብ ሰራሕተኛታት ቢሮ ትምህርቲ ትግራይ ምክያዱ ሕብረተሰብ ኣብ እዋኑ ምርመራ ከካይድ ግንዛቤ ዘዕቢ ኢሎም ኣብ ሰለስተ ዘዋታት ዝተሓረያ 4 ወረዳታት ከምኡን ካብኣተን 30 ኣብያተ ትምህርቲ ፓይለት ወይ ከዓ ሞዴል نمجمر زاكلنا 40,000 تمهارو حقيفنا تي نعيني ختتلن مرمران نقبر زلنا كم بروجكت لزوزور الجنزي نعمتها خالق كنسفحفح تتكمتي تنصا مرمرا عين بوغنوم بعقمن جنزاب من اسن كي يتحكموا كم زصنحن حزب تنصا مرمرا عيني تربحت مقانوم يزاربوم تنامن سراتنيا نابرا فلط سلالخونه مالتي እና ቢሮ ጥዕናና ቢሮ ትምህርቲ ኮይንኩም ንዓይን ምርመራ ብነፃ ጽቡቕ ዝኾነ ይግበረልና ኣሎ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ኣብ ሕክምና ክትትል ዓይንና ዘለና ክፍተት ብጣዕሚ ዓብይ እዩ ምክንያቱም ዓይንና ምስ ደኸመ ምስ ተጎዳእና ኢና ኣብ ሕክምና ደሞ ኣብዚ እውን ብዕድመ ዝወሰደ ብዙሕ እውን ኣብ ስራሕ ዝነበረ ሰብ ስለ ዝኾነ ዓይኒ ዘለዎ ፀገም መሰረት ምግባር ገይሮም ብማዓንቲ ምርመራ يكايدلو كم زغاطامنا زعدلسو تقداسون يعني تمرمري حصوصي اب بيرو طعنا تግራይ متحابرت بروجرام ايت بريو ገብረ ማርያም اب 2016 ዓመተ ምህረት ተጀመረ ፕሮጀክት ነፃ ወፍሪ ምርመራ ዓይኒ ክሳብ ሕዚ ኣብ ከተማ መቐለ ዘባታት ምብራቕን ማእከላይን ኣብ ዝተመረፃ 30 ኣብያተ ትምህርቲ ንልዕሊ 40,000 ተማሃሮ ምርመራ ከም ዝተገበረ ሓቢሮም ብቴክኖሎጂ ተሓገዘ ስለ ይኾነ ምስ ቸኩን ብላክቦርድ እንዲው መጽሐፍ መንባብ ኣሎ ስለዚህ መምህራናውን ንዓይን ሕማም ተቃልዑዮም ተማሃሮናውን ዓይን ሕማም ተቃልዑዮም ስለዚህ ካብዚ ሓደጋ ዝንምክልኻል ቲ ሞያ ቲ ግንዛበ ኣብ ቤት ትምህርቲ ክፍጠር ናይ ምግባር ስራሕ ምስ ቢሮ ጥዕና ላይት ፎር ዘ ወርልድ ድብል ፕሮጀክት እዩ ናብ ትግራይ መጽኡ ምስ ቢሮ ጥዕና በዋናን ንሕና ድማ ኣብ ኣይ ትምህርቲ ክስራሕ ቢሮ ትምህርቲ ናይ ባዕሉ ሓላፍነት ወሲዱ ይሰርሐሉ ማለት እዩ እዚ ፕሮጀክት ልዕሊ 8 ሚልዮን ብር ተመዲብሉ ይስርሐሉ ከም ዘሎን ውጽኢቱ እናተገምገመ ናብ ካልኦት ኣብያተ ትምህርቲ ንምስፋሕ ከም ዝስራሕ ኣይተበርሁ ሓቢሮም ዝኸበርኩም ተመልከትና ክሳብ ሕዚ ሓጸርትን ዝርዝር ዜናታትን ምክታል ጸኒሕኩም ካብዚ ብምቕጻል ድማ ዜናታት ቢዝነስ ዝዕለትና ናብኹም ትነብጽሕ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት መሳርሕትና ክትገብሩ ይሕልና ትቐርብ ሓቢርና ንከ يمسجن أتخلتي سلام طعنا هذا اللي يزخوركم تمركتنا نزعل زحرنا يوم زينات بيزنس حيزة قريبة لكم مكتتالكم عديمة بمحدار كتما شرندا سلاسة توهابهم مريت بزتخ على متن أب زحات رجزة بمهناس نبعلو من حبرة صبو من زقلقل ما أكل عداقا نكونو كم زسرحو حربنياتاتن سدراس وقاتن تا كتما تزاريبهم زي استقلتن مسرحي زمناو ما أكل عداقا زوعل مريت من سرت أب استنبر الأوانيو ملس أبادي نزل أخو صبصاب هيلن قبر كيدان كم صعب كتار بيان بمحدار كتما شرندا سلاسة أبشوعة محبرات نزتودبو 1353 دقة أنستيو زركبهم لعلي 3900 حربنياتات سدرا سوات قدات أكل مسرحي زمنا ومأخل عداقا زوعل مريت أمن سرت تنبيرو نتتقمت اتعدل وكيلهم زرباز اسمعو تقارا لي سنتايو دستا اتمريت نخركبو نزقبرو كلهم زملكتهم أكلات بممسقان بصريتن قلت أفن بمهنات ناب أقل قلوت كم زوعلو يزاربو كلتنا قادينا بقولنا قيرنا تنكيرنا سرحينا بتتحزل البروغرام نسرح أو كلهم قال كأتيقل أب كل المعبرات بركت زولو تقادلتي بركت زولو سدراسوات بركت زولو وقاء تقادلت اللونا
ኩላኩም ማሕበራቱን ነተጋደልቲ ኣብ ዝግበር ምትሕባር ነተጋደልቲ ኣብ ዝግበር ምትሕጋዝ እግርን ምትካል ኣብ ዝግበር ምትሕጋዝ أوقتون فتقول تعويتي أغب حلفي بيت مخرين نقدن زفر محبراتن كتما شيران داسلاسة أي تفسها قبرو اتتواهي بزولو مريت حتى محبر ساب نقدي اتاختما زملسا كم زخونه يقلصو اتي زهنات زمناو ما أخل عداقا حبرة ساب سلوطن مؤخلن أقلقلوت نخركب زحقز كم زخونه زقلوت دما كنتيبا كتما شيران داسلاسة أي تقبر مدهن يوحنس يوم انصا زمناوي ما أخل عداقا ويدما مول ناي نقدن قلقالوتن من كسقاس بزبلسا زنقاقحن زسفحن حمر السبنا مؤخلن سلطن قلقالات زركب صاقم مسرحن مشاطن بوتاز فتح معرين اي نقدن اتوتن سرعات كله زقبر كومون حدشتن اي كونستراكشن اندستري تكنولوجيات كتااتاتون لعل بركتو اللو نبار امرار حبيت مخري نقدن زفر محبرات تقراي اي تاسفا قبر سلاسة اتزهنز ماخل عداقا نعبيت اتا كتمان محبر سبن اقداس مخانو يحبرو بدغنت كنبر يتفرقنا نجرجن أنكرنا هنسرح قدوم هوني أبزا ساعات زيها فتاني تجزي حادنتنا ستيمو تخايلنا إيكونومينا تزعينا أين غير اتكايدين خعوات قد زنبرم تكالاتن والكسباتن زتفلاليو شلمات دما تبركت لهم مايكرو فاينانس أداي دحري وعلى بريتوريا لعلي حد بيليون برن أبالاتان تقلقلتن كم زلك حتى قليصام تصفاي تادسن زدالو صبصاب نسها تصفاي كم سابق تقربين بمحبر دك نستيو تجراي مسراتنت أبا تجراي سساكرن جاف حيزات انقساق زلا مايكرو فاينانس أداي دحري وعلى بريتوريا لعلى حدا بيليون بربلقاح نتقلقلت كم ذهبت والناس راح فتامي مايكرو فاينانس أداي أي تكبر أباسايا قليت زو حدا نتخلت بيلين لقحت استوهابه أمنا داق محويات تجراي نايب على استوات أخلو زبل قمتي يزلنا زي كنقصلو اللي نحزوي تلقح مها بصراحتنا نقصلنا نركب زلنا مالتي أيتا كبر أبو سيخام بتكوناتن درك مخنيات أب عصر تحمشت أنفراتهم نزقل قالوا تلقحتي لقحون ولدون مسرازهم يزاربو بخويناتن بدرك نستقودا كباب خلتش عند شعات ميتن سسان كل التنزنا برا تلقحينا بملو لقحون ولدون كنسرز زخالنا اللقوناتاتي تفطير زلو تراي ولد مسراز زي كونس بتوسخ وخالي لقحنا رخبه بحدوش ناب لقح زوافر اللقوناتاتينا فطيرنا زي قالوت تكالات اي قورون كم تكال جن بزحشه من قدي مستو محبرسب زلنا حلافنتاوي محبره حلافنت نعون خنواصا بزقورنا يوم انقصاسيو مايكرو فاينانس أداي أب أنستيو تخرت جيرات تسرح انتخون نخالوت كفالات محبر سبون كتاقلقل ستعيشت مخانا اتم سرحة فتسامي قليتو اتبزح قلقالوت نولو ندق أنستيو تقرأيو علامة سلزخونة 7-30 أنفتي زلنا انتاي مالتيو 700 دق أنستيو تتقمتي خونا 300 دما كالينا محبر سب أكل تتقما يخون ود تبعتي تتقما يقول أكل قد ود تبعتي تلي تتقما يخون كالي من سيو تتقما يخون مالتين بر ندق أنستيو تتقمتي يخونا طرح مالتي يكونن أداي مايكرو فاينانس 14 شح تلقحتي كم أول لعلى 4 شح عقورتي كم دلوا نمفلات تخايلو كبرات تملكتنا نزعل زحرنا يوم زيناتات بيزنس زازيمن مكتاركم عزينا نمسكن حزينا بتاخذكم متسكم سلام زينات تلفزيون تግራይ حزون يتزازمون زخبركم تملكتنا كابزي بمقصال زينات سبورت زعلتنا نواخم كنبصح زينات سبورت وش تعدن وصان دما بحابن كحساي قربي حبرنا نكتاتل أتاقلتي مسجن سلامتنا هبلي كمي تمسيو زخبركم تخاتلتنا تفعل زينات سبورت حجنا قريبنا لنا فلما يزعبنا زخون قطمات وانجا بانك أنبسا بكتماتات عدوان أكسومنا بمسلات يوم زركاوش ران 4 غانتات دما مزازم قطماتنا بمسلات يركبا سلستن شدوشن مدب زركبا غانتات زرحبا خوينو غانتا مارس مس عدو قدام ناي فلما يقرصوت نساليتن نيرن غانتا مارس دما بعدو قدام خلتن حدث ساير الله غانتا عدو قدام ابقدما يقرصوت تسايرا نيرا مارس دما وتقنيوا كم زنبر الذكري
ጋንታ ሽረ እንዳስላሰ ምስ መኾን ዘራኸበ ጸወታ ድማ ክልተ ማዕረብ ዝኾነ ውጽኢት ንፈጽም ታሪኽቡ ሽረ ኣብ ቀዳማይ እግሪ ጸወታ ዝተዓወተት እንትኸውን መኾን ተሳዒራ ዘሳለጠት ጸወታ እዩ። ኣብ ከተማ ዓድዋ ኣብ ዝተሳለጠ ሻድሻይ ምድብ ድማ ተንቤን ማይሎሚን ምስ ሽረ ቢ ተራኺበን ሓደ ማዕረብ ተፈላለየን ራማ ዓዲ 4 ብእንጥጮ ሓደን ባዶ ተሳዒራ ኣላ ኣብ ልዕሊ እንጥጮ ዓወተ መዝጊባላ ናብ ቀጻሊ ዙር ዝሓለፈት ጋንታ ድማ ኮይናላ። ኣብ ከተማታት ኣክሱምን ዓድዋን ይሳለጡ ዘለዉ እቶም ግጥማት ዕለት ሐሙስ ሳልሳይ ዙር ምድብ ጸወታታት ብምክያድ ከም ዝቕጽሉ መሳርሕና ሕሉፍ ዕቋር ዝለኣኸልና ጸብጻብ የመላኽት። ዝርዝርና በዝሓዝናሉ ዛዕባ ክንሰግር ከለና ጋንታ ብሽክሌታ መቐለ 70 እንደርታ ብሉጻትን ሓናሓት ኮይኖም ንምዛም ይንቀሳቀሱ ከም ዘለዎ ገሊጾም ኣለዉ። መሳርሕና ጽጋቡ ዝኽፈሩ ዝለኣኹ ጸብጻብ እዩ ከም ሰብ ይቐርብ። ንዝሓለፉ ዓመታት ጋንታ ብሽክሌታ ደቂ ኣንስትዮ ጥራሕ ብምሓዝ ክትወዳደር ጸንዐት ጋንታ ብሽክሌታ መቐለ 70 እንደርታ ኣብዚ ሕዚ እዋን ድማ ተቐዳደምቲ ደቂ ተባዕትዮ እውን ብምውሳኽ ኣብ ምውድዳር ትርከብ። ኣብዚ ዓመት ኣብ ዝተኻየዱ ውድድራት ተንሓናሒት ጋንታ ምንባራን በቲ ውጽኢት ንሱ ንምቕጻል ኣብ ምድላው ከም ዝርከቡ ተጻወትቲ እታ ጋንታ በረኸት ደሳለኝ ተመስገን ወራቱን ሓበን ዳኘው ይገልጹ። ኣብዚ ሓዝናይ ዓላማ ብጣዕሚ ምክንያቱ ሓደ ውድድር ክትኣትልኻ ክሳዕራ ኢልካ ክትኣቱ ከም እንቱ ሓፍሻት ንኽእላ ግን ሓርፍ ዝበሃለ ውጤት ነምፅና ኢልና ንኣምን ማለት እዩ። ብዙ ዋሕድ ዘለና ኢለስ ጠንክርና ጻፊና ጽቡቕ ውጤት ነምፅና ኢልና ንሓስብ ማለት እዩ። መቐለ 70 እንደርታ ጽቡቕ ላብ ላዕሊ ንምብጻሕ ኢልና ኢና ዓሊምና ጀሚርና ዘለና ያው ብቱ ስልጠና እውን ያው ብዙሕ ስልጠና ቀሲመ ኣብ መጤ ተሞክሮ ኣብ ዝሕልፈሉ እዩ ዝኾን ያው ብዝበለፀም ጽቡቕ ውጤት ኣምፂኻ ኣብቱ ዘሎ ውድድራት ተሳቲፍኻ ዕዉት ንምዃን ዓላማ እዩ ዘለኒ። ደሳሊ ኣብ ጀማምሩ ከሻኸ ዝለሎ ደሳሊ ግን ናቆልዑ ሚንስ በቃ ኩሰኸናኒና ናሙ የለ በቶም ዘለዉ ተጻወቲ ዝሐሸ ውጽኢት ንምምዝጋብ ከም ዝተዳለዉ ዝገለጸት ድማ ኣሰልጣኒት ደቂ ተባዕትዮ ጋንታ ብሽክሌታ መቐለ 70 እንደርታ ኣልማዝ ገብረስላሴ እያ። ሓፈሻዊ ትሬኒንጉ ጽቡቕ ትሬኒንግ ንሰርሕ ዘለና በኣና ዘሎ ነገር ወዲና እንዳሰርሐና ኢና ንርከብ እቶም ተጻወቲ እውን እኹል ምድላው ጌርና ኢና መጺና ዘለና 2017 ዝተመስረተ ጋንታ ኢና ሒዝና ዘለና ተገብርዎ ዝግብኦም ነገር መጀመርያ ገይሮምልና እዮም ኣብ ሓጺር ግዜ 8 ሳይክል ኣምጽኦም ጋንታ ከም ጋንታ ደው ንኽብል ተገይሩልና እዩ ከም ጋንታ መቐለ 70 እንደርታ ግን ብዙሕ ግዜ ኣብቲ ሳይክል ማለት እንዳሰርሕካሉ ብዝኸድካ ቁፅሪ እቲ ማተርያል ኣብ ሰዓቱ እንዳተተክእተ ዘይከይዱ ተን ሳይክል እውን ካብ ጥቕሚ ወፃእ እንዳኾና እየን ዝኸዳ ጋንታና ትማል ምግብ ሚልዮናት ከፊሉ ብስክሌት ኣምፂልና እዩ ዕጥቂ እውን ኣምፂልና እዩ ሕጂ ከዓ ትጠይቕናዮ ዘለና በቲ ዝጠይቕናዮ መሰረት ከም ዝቐርበልና በዓል ሙሉእ ተስፋ እየ ማለት እዩ። ዋና ስልጣን እታ ጋንታ ታደሰ ሚካኤል በወገኑ በዝሒ ተቐዳደምቲ ናብታ ጋንታ ንምውሳኽ ሕቶ ኣቕሪቦም ኣብ ከይዲ ከም ዘሎ ይገልጽ። ክልተ ተጫዋቲ ሓደ ቡና ዓሉ ብወነኑ ገዲፍዎ ኦረዲ ስራሕ ክሰርሕ ኢሉ ገዲፍዎ ሓደ ዲስፕሊን ጠጠው ማለት እዩ። ንኦም ልትኩ እንድሕለየሉ ኮይኑ ኩሉ ግዜ ነቲ ውፅኢት ክውን ሓደጋ ስለለውደቕካ ናቱ ትፅኢትና ተን ካልእት ጋንታ ልገብሮ ኣለዋ ተን ካልእት ጋንታ ለማልኦ ኣለዋ ናተን ንሪኦም ከማልኡና ልብል ተስፋ ነና ዓብዪ ጋንታ ስለዝኾነ ማንም ተጫዋቲ ክኣተሎ ማንም ኣሰልጣን ክኣተሎ ልትውፅኢት ኢሉ እንዳኣቲ ወረዲ ልውፅኢት ልኽክተኣቲ ኢኻ ዞሮ ዞሮ ግን ዝሓለፈ ዝነበረ ውፅኢትና ግን እሱ ዓቂብና ኣብቲ ስቴጅ ለኣትሉ ኣብቲ ተኣሽሙ ለኣትሉ እውን ብሞራል ይኹን ተኣሽሙ ይኹን ተስፋ ሰኒቕና ንኡ ኣቢልና ኢና ክንኸድ ዜናታት ስፖርት ሰዓት ኣብ ምክታል ጸኒሕኩም ሰናይ ምክታል ኾነ መስኪና ብሩኽ ግዜ ዜናታት ስፖርት ተኸታቲልና ተመሊስና ዝኸበርኩም ተመልከትና ንሰዓት ዝሓዝናዮም ዜናታት እውን ነዞም ክሳብ ሕዚ ክትከታተልዎም ዝጸናሕኹም ዝመስሉ ነይሮም ስለቲ ምክታልኩም ክብረት ያበልና በብዘለኹሞ ሰናይ ግዜ